كل ظنك ينزل راسي من تتركني وحدي؟ لا والله أبقى شامخ لو كلها صارت ضدي. اللي من عيني ينزل ينسى يرجع يهمني. يمكن انت ما تعرفني، اني برج الجدي. ما اهتم ما غار حتى لو هوايا صار، لو احترق بغيابه عني برجل اروح للنار. ما ارفع قدر انسان هو رخص نفسه بيده، باللستة السوداء خليته لو اخر واحد ما اريده. جنت معيشك بجنة، ايش خلاك تصير ضدي؟ تدري بهاي ما.